ادي نه نه اهو ڇا آهي دڪان تي فون ڪري چيو ته ادي پلمبر کي موڪليو. ابا تون پلمبر آ تو نمبر ڏيو آ نه اگر ٽوٽي ٻوٽي خراب ٿئي ته مون کي فون ڪجو. دماغ خراب ٿيو آهي چريا ٿيا آهيو. هڪڙي ماڻهو ڪم سان لڳو پيو آهي ان کي چيو ته ڇڏايو ٿو اچي هتي اچ مون ڏي اچ. ته بابا تون پنهنجو اهو ڪم مڪمل ڪري پوء اچين ها توکي فون ڪيم ته پاڻ آيو آهيان نه ٽائيم تي ته. ٺيڪ آهي دماغ خراب نه ڪر هاڻي ڏيکار ڪهڙو ڪم آهي ڇا مسئلو آهي ڏيکار. اچو نه سائين ڪم ڪيو نه ڪم لاء گهرايو اٿو نمبر به پاڻ ڏنو اٿئي ته جڏهن به ضرورت پوي پلمبر جي ته گهرائجان. دماغ خراب نه ڪر هي ڇا آهي هتي رکبا آهن جوتا در تي. چريا هو دماغ خراب اٿ. سائين ٽوٽي خراب آ ٽوٽي ٺاهڻي آ جوتا ڪاٿي پيا آهن ڪاٿي نه آهن ان کي ڇڏي ڏي تون. ٽوٽي به ٺاهيون ٿا اهو ئي مسئلو نه آهي هي وائپر هتي رکبو آهي هتي رکبو آهي وائپر. بابا تون پلمبر آهي نه تون ٽوٽي ٺاهيندين نه ٽوٽي ڏس نه ڇڏ. چريا هو يا ماڻهو در تان اچي ڪو وائپر ميٽ ڪري منهن ڀر ڪري پئي پوء. وائپر ڪاٿي آ جوتا ڪا انهن کي ڇڏ تون ٽوٽي ڏس ٽوٽي. الائي ڪهڙي قسم جا ماڻهو آهيو يار توهان. هي حالت آ هي حالت آ هي مٽ هتي رکبو آ ها هي مٽ هتي رکبو آ ڳوٺ مان آيا آهيو يا تان ڳوٺ ڇڏي آيا جهڙو نه ڇڏي آيا چريا هو دماغ بابا مٽ ڪاٿي آهي ڪاٿي نه آهي تنهنجو ڪم نه آهي تون ٽوٽي ڏس هي ٽوٽي جو ڪم آ هي خالي خالي مٽ رکڻ جو فائدو ڀڃان هي مٽ هاڻي. ڇو ڀڃندين مٽ وا تون مٽ کي ڇڏ نه تنهنجو ڪم آهي يا مٽ سان تون پلمبر آ پلمبر ٿي رهو نه اسان جو ڍڪ ڍڪ اسٽيل جو هنيو اٿو هن پنهنجو ڍڪ ڏيو. بابا تون پلمبر آن منهنجو پيء ناهين. ڪجهه آهي ڪجهه ناهي گهر ۾ اهو منهنجو مسئلو آهي تون هي ڇا هي تار هتي ٽنگ پئي آهي ماڻهو اٽڪي ڪري ٿي ڪو ڇا کوليس تار هي ته ڇنو ٿي ڇو ڇنو ٿي ڪپڙا اسان سڪائيندا آهيون نه ڇو ڇنو ٿي ڪپڙا اندر سڪائبا آهن ٻاهر سڪائبا آهن نه. بابا اندر سڪايون ٻاهر سڪايون اسان جو گهر آهي نه اسان جي مرضي آهي نه تون ٽوٽي ٺاهي ڏي جنهن لاء آيو آهيان. هي ڪير آهي؟ اهو به گهرايو آهي ڪلهه کان وٺي اهو لڳو پيو آهي موٽر سيٽ نٿو ٿئي. هن کان ٺهرائين ها نه پوء هن کان چڱي مڙس ماڻهو ڪري گهرايو اٿئي معتبر کي مستريء کي. ڪلهو ڪلهه کان وٺي لڳو پيو آهي. ٿوڪا جڏهن مون کي گهرائي ٿي ته هن کي گهرائڻ جي ڪهڙي ضرورت هئي توکي. ساڪيٽ ڪونه ٿي ساڪيٽ صبح وٺي ڪٽيان ٿو پيو هڪڙو ڀڄي پيو آهي. ٿوڪئون جڏهن توهان کي ڪم ڪرائڻ نٿو اچي. ڳالهائين ڪيئن ٿو ڇا ٿوڪئون ٿوڪئون ڪم ٿو ڪرين پيو مزدور آهين تون ڇا. جڏهن توکي صبح وٺي چوان ٿو ساڪيٽ وٺي ڏي ساڪيٽ وٺي ڏي وٺي ڏنو ٿي ساڪيٽ. ٿڪم. اڙي ٽيون ڏينهن آ تون موٽر کي لڳو پيو آهين تو موٽر سيٽ نٿو ٿئي روز اچين ٿو 500 رپيا ڏهاڙي وٺي ٿو وڃين. چريو آهيان دماغ ۾ مستري آهي چور آهي هٽلر ڪٽ مٺيون مڇون رکي گهمندو ٿو وتي. تون بس ڪر تون وچ ۾ نه ڳالهاء جيڪو هڪڙو مستري آهي توکي اچڻو هو ٿڪ آ وچ ۾ اچي ويو آهين تون. هن کي ڇو گهريو آهي هي مستري آهي چور چور جو پٽ آهي. بابا تون پنهنجو ڪم ڪر تنهنجو موٽر جو ڪم آهي هي ٽوٽي سيٽ ڪندو نه تان ڇو هربول پاڻ ۾ ٿا وڙهو. ٽوٽي ۾ ٿڪم ڇا. جڏهن توهان وٽ ساڪيٽ جا پئسا نه آهن ته پوء ڇو گهرايو مستري کي. هي ڇا هي ساڪٽ اچي ٿو نه. هي صابڻ هتي رکبو هتي رکبو. اڙي بابا ڪٿي به رکا ڇڏ صابڻ کي ٽوٽي ڏس هي ٽوٽي. هي ڇا هي وري هن ۾ رکي ڇڏي هتي هتي رکيس نه هي حالت آهي هي هتي هڻبو آهي ائين ٽنگبو آهي. بابا ڇڏ تون هن کي ٽوٽي تنهنجو ڪم آهي نه تون. هي پوڊر پوڊر هتي رکبا آهن ڪريمون هي ڊريسنگ ٽيبل تي رکبي آهي چريا هو دماغ خراب اٿو شهر ۾ آيو سڌريو نه معنيٰ. بابا تون پلمبر آ نه تون ٽوٽي سيٽ ڪري ڏي نه تون ڇڏي ڏي هن کي. ڍلو ڇو ڪيو اٿو هن کي. اهو ئي ته مسئلو آ. چريا هو يا توهان کي معنيٰ شيون استعمال نٿيون ڪرڻ اچن هي هينڊ واش رکيو ته خالي ٿي ويو آهي. وري ڇا ٿيو. هٿ ڪٽجي ويو ٿوڪئون هڪ ته هي نئين نٿا وٺي ڏيو هاري. هٿ پاڻ ڪٽيو اٿئي ٿوڪا ساڻون. پاڻ ڪٽيو. دماغ خراب ٿي ويو ڄٽن مسترين کي وٺي ايندو ائين ٿيندو نه. چوٿون ڏينهن ته اهو لڳو پيو آهي موٽر ڪونه هينڊ واش خالي ٿي ويو آهي ماڻهو ڀري رکندو آهي هٿ بابا مان ڀرائيندس هي به مان ڊريسنگ ٽيبل تي رکندم تون ٽوٽي سيٽ ڪر جنهن لاء آيو آهيان. هي پراڻو ڪنو ٿي ويو اڇلائي هن کي الائي ڪهڙي قسم جا ماڻهو. بابا هنن کي ڇڏ تون هنن کي ڇڏ هي ڏس. شيشو ڪيئن رکيو ٽنگيو ڪيئن اٿئي هتي ماڻهو ڪوڪن نه هڻندو آهي نه. بابا ڪوڪن سان هڻان يا مان هتي ڇا سان به هڻان تنهنجو ڪم ناهي تون ٽوٽيء کي ڏس نه هن ٽوٽيء کي ڇا ٿيو آهي. هي ڍلي ڇو ڪئي اٿئي هيء. اهو ئي ته گهرايو ته مان نه اهو ئي ته موڪارو ڪرڻو آهي نه سيٽ ڪرڻي آهي. پوء ڳالهه ڪريان ها نه فون تي اها ته ٽوٽي خراب آهي اهو مان پانا کڻي چيان نه. تون ڪو ڊاڪٽر ته ناهين نه ڪو دل جو آپريشن ڪرائيندو تون پلمبر آهين ته ٽوٽيون سيٽ ڪندين نه بابا. هي ڍلو ڪري ڇڏيو اٿئي ڀڃو ٿا هن ۾ لڏو ٿا ٻي کي جهولا ٿا کائو يا. ڪجهه به آهي پر هن کي سيٽ ڪرڻو آهي نه پنهنجا پئسا وٺندين نه تون سيٽ ڪر. هي بابا نئين لڳندي سڄي ٽوٽي ختم آهي اها سڄي. بابا هن جو الائي ڇا هو نٽ بٽ ٽائيٽ ٿيندا آهن. ڇڏاء ڪر ڇڏاء ڪر مونکي 1000 رپيا ڏي مان وڃان منهنجي هتي گشت جو 1000 رپيا آهي صرف. ڇا جا 1000 رپيا ڏيانء؟ چڪر هڻ ڪمپلين جو معنيٰ آيو آهيان رڳو ته 1000 رپيو ڏي ته پوء سامان وٺي اچان نه اوزار کڻي اچان پوء ٺاهيندم اها محنت الڳ لڳندئي. ڪيئن پوء معنيٰ اهو گهرن ۾ جهيڙا ٻيڙا اٿو يا ڪو حالات خراب آهن توهان ڏي ڪا دهشت گردي آهي ڇا مسئلو آهي توهان سان؟ دماغ خراب ٿي ويو آهي. مطلب مان دماغ خراب نه ڪري پوء جان ڦيرائي جلدي ڪر 1000 رپيا ڏي ته مان وڃان. ڇا جو 1000 رپيو ڏيانء هي ٽوٽي سيٽ ڪري ڪونه اڃا ڏسي بس رڳو هي هتي پيو هتي پيو 1000 رپيو ڏي. بابا آيم نه مان ٽائيم سيڙائي آيم نه هڪڙو ڪم ڇڏي ڪري آيو آهيان هتي دماغ خراب ڪري ڇڏي فونيون ڪري ڪري جلدي موڪليو ٽائيم سيڙائي تون ڇا سي ايم هائوس ۾ هوندو آهين يا تون فلم ڪندو آهين نه ماڻهن جون ٽوٽيون سيٽ ڪندو آهين نه هن کي سيٽ ڪندي ته 1500 جيڪو آهي ڏيندومانء نه. بابا ان جا 2000 الڳ لڳندا نئين ايندي آهي ان جي محنت الڳ لڳندي پهريان منهنجي اچڻ جو صرف 1000 رپيو. ابا ڇا مسئلو آهي توسان يڪو تو لڳو پيو آهين جو. هڪ ته ساڪيٽ نه وٺي آيا آهيو. توهان کي شرم اچي ٿو ته پهريان ساڪيٽ پائيپ ڪڍي ساڪيٽ ٺاهيا آهن. هي ٻه ساڪيٽ ٺاهيا آهن. ساڪيٽ ڦاسي پيو. ٺاهي ئي نه ٿورو ته نه ڪيو اٿئي پئسا وٺندين نه. پئسا وٺندين. هي ماڻهو چئي ٿو مفت ۾ هليو ٿو وڃي وزٽ ڪيون. هي ڊاڪٽر آ پي ايڇ ڊي آ. بابا ڇڏا هڪڙا ڇا سينيئر مستري آهيون اسان. ڇا جو سينيئر مستري ڪم ڪيو ڪوندي. 1000 رپيا ڏي دماغ خراب نه ڪر ربن متان ٽڪر هڻي ڪري نڪ ڀڃي وجهين. ڇو 1000 رپيو ڏيانء؟ اڙي سينيئر مستري آهيان مان هتي وزٽ تي آيو آهيان رائونڊ تي ته نه ڏيندين 1000 رپيا معنيٰ. تون هتي ڪو اسپتال جو وارڊ نه آهي جو اسان جو ٻار بيمار هو تو نبض چيڪ ڪئي اٿس ته هي معنيٰ ڇا مسئلو آهي. نه نه معنيٰ نه اچان ها ته پوء ڇا رهي ها منهن ۾ بيستو ٿئي ها نه شڪي ٿئي ها نه. بابا نمبر ورهائي ويو آهيان ته ڪو به پلمبر جو ڪم هجي ته ڏيندس ڇا شڪي ڇا. منهنجو هتي اچڻ ئي معنيٰ وڏي ڳالهه آهي تون 1000 رپيا ڏي منهنجي رائونڊ جو پوء مان ته اچي ڪم ڪندو آهيان ائين نه ڪندو مان ڪم. ڇا جو رائونڊ جو 1000 رپيو چئبو هل بابا نه ڪر ڀلي ڪم اسان کي ڪو ضرورت ڪونهي. اهڙا اهڙا مستري گهرايا جن کان ڪم ڪونه ٿو ٿئي. بابا نڪرڻ ئي ڪر هلو. نڪرڻ اڳ ۾ ئي هن مون کي تنگ ڪيو آ ٻيو وري 1000 رپيو ڏي رائونڊ جو تون هتي. دماغ خراب شهر ۾ آيو سڌريو نه معنيٰ. سڌريو نه توهان وڏا سڌريل هو. ڳلي جا بٽڻ ته بند ڪر. هرو ڀرو هي دماغ خراب ڪيو ابا ڇا مسئلو آ توسان. هڪ ته چريا کنيا سڄا اسان وٽ هي هاڻي هو لوشن اڇلي ويو آ. اچئي ٿو سمجهه ۾ يا نٿو اچئي ڳالهه ڪر چوٿون ڏينهن لڳو پيو آهيان موٽر کي تو موٽر سيٽ نٿو ٿئي. سڀ ڳالهه مون کي سمجهه ۾ اچي وئي آهي سمجهين سڀ ڪجهه مان سمجهي ويس هي ٻه ساڪيٽ ٺاهي ڏنا اٿم هي وٺ هي ساڪيٽ وٺ هي منهنجو آهي جينين ساڪيٽ آهي هي وٺ پنهنجو پائپ ڀڄي پيو اٿئي هي به منهنجو آهي ٺيڪ آهي ٺاهي سڄو مسئلو مان سمجهي ويو آهيان تون هاڻي ان مستري کي گهرائي جيڪو تو پئسا مفت ۾ وٺي ويو اٿئي ان کي هڻائي ٺيڪ آهي. بابا تون کي مسئلو سمجهه ۾ اچي ته ٺاهيس نه. بس مون کي 1000 رپيا اچي ويو جيڪو ايڊوانس وارو آهي ٺيڪ آهي وڃي پاڻ هڻائي ٻئي مستري کان هل. ڇو ٻئي مستري کان هلايان. مان مسئلو سمجهي ويو آهيان پر ٺاهيندم نه مان هاڻي. ڇو نه ٺاهيندين. ٻيو ڇو گهرائي ٻيو ڇو گهرائي ٿڪا ڇاجي ڪري گهرائي تون اسان کي تون گهٽ سمجهو ٿڪا. چوٿون ڏينهن لڳو پيو آهيان وري ٿڪ مان. چوٿون ڏينهن لڳو پيو آهيان. پر وٽ ساڪيٽ ڪونه اٿو ته پائپ ڪٽي ڪري ساڪيٽ ٺاهيون ٿا. هيڏي وي موٽر ٺاهي. هل. پيسا وڌا اٿئي موٽر ٺاهي. ويا پيسا هن ۾. ڇا ڇا ۾ ويا هليا؟ ڏنا مين ساڪيٽ. ٻه ساڪيٽ مليئي نه. هي 1000 رپئي جا آهن. مليئي نه. يار. آيم نه. هيڏي. چل. هلو وڃ. ڇو هڻندي؟ هٿو نه هڻ. پلمبر آهين ڪير آهين تون؟ اسان جي ٻيا پلمبر گهرائين ٿو. تون اهڙو متبر آهين. اسان جي هوندي. ٿوڪا. ٿوڪو هڻي ڪٿي ٿو جي هر هر هٿ وٺ. ٿوڪو ٿوڪو لڳو پيو هٿ وٺ. ڇو هڻندي؟ هٿ وٺ. هٿ وٺ هٿ وٺ. هيڏي هيڏي بيهه هيڏي.